اللہ دے کرم نال ساکوں ݙوجھی زندگی مل ڳئی ہے اڄ، تے اساں بڑا بڑا بچ ڳئے ہیں، اللہ دا شکریہ۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ امید کرینا تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ بڑا خاص تھیوݨ والا ہے، تے ویڈیو کوں پورا ݙیکھݨے، سکپ نہیں کرݨا۔ تے میں ویندا پیاں سویرے سویرے کماند دو، کماند پئے ٹکیندا۔ تے ڄلدے کماند ٹکوینے ہیں تے ول گݙیاں جیڑھیاں رہندیاں پئین، او ہی لوڈ کروینے ہیں۔ تے تساں سارے نال راہوݨے تے ویڈیو کوں پورا ݙیکھݨے۔ ٹوئے چلدی پئی، پاݨی ویندا پئے مُل دا۔ گݙی ٹرالے دی لوڈ تھی ڳئی، اساں ہݨ ویندے پئے کنڈا کرواوݨ کنڈے تے۔ میں گنا ہی کھاندا پیا۔ پیندا پئے، کھانا نہیں پیا۔ چلو کوئی کم نہیں آتے۔ اپݨے کول ریکارڈ نہیں پتہ کیا ہو۔ اوئے چل اوئے علی، چل گھر بھڄ، چل بھڄ۔ گݙی دا وزن تھی ڳئے تے گݙی ہݨ نکل ڳئی ہے اتھوں۔ تے حامد تے ماہی اساں ہی بس نکلدے ہیں۔ آ بھائی، موٹر سائیکل دے پچھوں لکھیا ہے، "فاصلہ رکھیں ورنہ پیار ہو جائے گا۔" واہ سائیں واہ، فاصلہ رکھیں ورنہ پیار ہو جائے گا۔ گݙی دا جیک چلدا پئے، تے کنے لوڈ نہیں دی۔ اوکے، اوکے۔ جاݨ ݙے۔ ہاں، ہاں، زبردست ہے۔ جاݨ ݙے۔ ہیں؟ اچھا۔ اللہ دے کرم نال ساکوں ݙوجھی زندگی مل ڳئی ہے اڄ، تے اساں بڑا بڑا بچ ڳئے ہیں، اللہ دا شکریہ ہے ٻہوں ٻہوں۔ تے ہوں طریقے نال اللہ سائیں ساکوں بچا گھدے، اللہ دی بڑی مہربانی ہے۔ پلا پلا، شاباش۔ 3 وڄ ڳئے، ڈھنڈاں کوں پاݨی پیا پلیندے ہیں۔ او منجھ پی ڳئی تھی، باقی وے سارے کھڑن تھے۔ ہاں۔ تے گھاہ کپا پئے۔ کوئی بݨوا۔ ݙیکھ، 1.5 منٹ لا میں گھاہ چاتی، میں گھاہ کپ سٹواں۔ گھاہ کجھ کپیا پئے تے کجھ کپݨے۔ پہلے تاں ایکوں کٹھا کرینے تے ول۔ ٻچے زندگی دے کسی موڑ تے تینوں لوڑ پوے جانی، کوئی ہور ہووی ہاں تاں چھوڑ ونڄی ہاں۔ اوئے اساں ہیں جو ڈھولاں نبھیندے ودیاں۔ ہک ہتھ کیمرہ، ݙوجھے ہتھ نال کم۔ حال وی سمجھ نہ آسی تاں ول آسی کݙݨ؟ میں کیا آہدا پیاں تہاکوں سمجھ تاں آ ڳئی ہوسی۔ حالات دیاں مجبوریاں کوں ݙیکھ کے میں آ نئیں سڳدا، تیݙا ہو کے وی دکھ درد ونڈا نئیں سڳدا۔ چلو سڄݨاں، ہݨ پورا ہی ہوون۔ ہالی اوں سائیڈ والے پیسیا۔ او یار، بس۔ کیا پھدی تے کیا پھدی دا شوروا۔ سارا کم ایوں ہوئے۔ کیا ولاگر تے کیا کم۔ کم لائی تھی ڳئے۔ کرݨے پن تھا کوئی۔ اے چیسوں تے اوندے بعد جیڑھی او تھٻی پئی ہے سہی، او ہی چیسوں۔ امید ہے پورا تھی ویسی۔ لڳدا ہے تھی ویسی۔ بس امید تے دنیا قائم ہے۔ ٹائم کر۔ شانی۔ اوکے۔ علی، علی۔ ہیں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ہیں دعا دے نال اجازت ݙیسو۔ اللہ نگہبان، خدا حافظ۔